سنڌ سرڪار ڪي-فور رٿا ۾ دير جو ذميوار وفاقي سرڪار کي قرار ڏئي ڇڏيو. صوبائي وزير سعيد غني جو چوڻ آهي ته ڪراچي ۾ پاڻي جو بحران آهي، ڪي-فور ۾ دير جو ذميوار وفاق آهي، دير سبب ڪي-فور رٿا جي لاڳت وڌي وئي آهي، منصوبو 250 ارب رپين ۾ مڪمل ٿيندو. اس ڪي ساٿ ڪراچي ۾ جو پاني ڪي مسئلي هين ڪي-فور ڪا پروجيڪٽ اس مين بهت ساري تاخير هئي لوگ هم پي ڀي الزام ڌرتي هين ڪي سنڌ حڪومت ڪي وجه سي تاخير هو گئي ليڪن بهت ساري اس ڪي اسباب هين. اس پي ڪام هوا تو پتا چلا مين وزير ٿا جو مين ني بريفنگز لي اس وقت بتايا گيا ڪي اس منصوبي مين اس ڪي اندر جو اهم ڪمپوننٽ هي جو حصي هين دو اهم وہ مسنگ هي. هم ني جب وہ دونون حصي اس مين شامل ڪيئي تو يقيني طور پر اس ڪي لاگت مين اضافو هو گيا. فيڊرل گورنمينٽ ني ڪها جي هم ني تو جو آڌا دينا ٿا وہ the the باقي هم نهين دين گي باقي سارا صوبائي حڪومت the. هم اس پي ڀي تيار ٿي ڪي هم يي ڀي ديني ڪو تيار هين. منصوبه ڪوئي دو ڍائي سو ارب روپي ايگزيڪٽ مجهي ياد نهين ليڪن اتنا بڙا هو گيا هي اور يي ڪام هي اتنا بڙا. 660 ايم جي ڊي پاني ڪراچي ڪو ملي گا. رڳو پمپنگ اسٽيشن تي 70 ارب روپين جي رقم خرچ ٿيندي. حب ڊيم مان نڪرندڙ نئين ڪينال جو افتتاح 14 آگسٽ تي ٿيندو. حب ڪينال ڪي ريسٽوريشن ٿي، ري ايبليٽيشن ٿي. حب ڪينال سي ڪراچي ڪو 100 ايم جي ڊي پاني ملنا چاهيي، همارا ڪوٽا هي، همارا اپرووڊ پاني هي وهان سي. ليڪن چونڪه يي ڪينال بهت پرانا هي، 40 45 سال پرانا هو گيا تو خسته حالت مين هي. هم ني اس ڪي ري ايبليٽيشن ڪي ڪام شروع ڪيا، اس ڪي ساٿ ساٿ ايڪ نيا ڪينال بنايا اور اميد هي ڪي 14 اگست ڪو جو نيا ڪينال بنايا گيا هي اس ڪا افتتاح هو جائي گا. سنڌ جي مڪاني ادارن واري وزير سعيد غني ملير ٽائون جي مختلف ميگا اسڪيمن فٽبال گرائونڊ، ڪميونٽي سينٽر ۽ ٻين جو افتتاح ڪري ڇڏيو. صوبائي صلاحڪار Saleem Baloch, M P A Raja Razzaq Baloch, Malir town جو چيئرمين جان محمد بلوچ، ابراهيم حيدري ٽائون جو چيئرمين نذير احمد ڀٽو ۽ ٻيا صوبائي وزير سعيد غني سان گڏ هئا. ان موقعي تي سعيد غني چيو ته football ground, education ۽ community centre جو افتتاح ڪيو آهي، ملير جي عوام کي راندين، تعليم ۽ ٻيون سهولتون فراهم ڪيون پيون وڃن. ملير پيپلز پارٽي جو قلعو آهي، هتان جي رهواسين هميشه پي پي سان پاڻ ملهايو آهي. سندس چوڻ هو ته ملير جي جيالن شهادت ماڻي آهي، گذريل election ۾ 6 M P A, 3 M N A ۽ 3 town chairman P P جا چونڊيا آهن. ملير جو لياري سميت ڪو به ضلعو مقابلو نه ٿو ڪري سگهي. مڪاني ادارن واري صوبائي وزير چيو ته پي پي ملير ۾ اختلاف آهن پر ضلعي جي مسئلن تي هڪ ٿي حڪومت تي دٻاء وجهندا آهن. شاهراهه ڀٽو هڪ شاندار منصوبو آهي جيڪو چئن ضلعن کي سفري فائدو پهچائي ٿو. قيوم آباد کان قائد آباد تائين ڏهن منٽن جو رستو آهي. قائد آباد پل جو ڪم تيزي سان جاري آهي. سعيد غني وڌيڪ چيو ته سنڌ حڪومت ميگا منصوبن تي ڪم ڪري رهي آهي، هو چئلينج ڪن ٿا، ڪراچي ۾ پي پي سڀ کان وڌيڪ ڪم ڪيو آهي، پيپلز پارٽي بنا فرق جي ڪم ڪيو آهي، ان جو نتيجو شهر مان اليڪشن کٽڻ آهي. مين چئلينج ڪر سڪتا هون ڪه پيپلز پارٽي ڪي حڪومت سي پهلي جتني حڪومتين آئي هين جو ڪراچي ڪي وارث هوني ڪي دعويٰ ڪرتي ٿي ان سي ڪئي گنا زياده ڪام پيپلز پارٽي ني ڪيا هي اور ڪئي گنا ڪام پيپلز پارٽي آج ڀي ڪر رهي هي. هن وڌيڪ چيو ته واويلا ڪندڙن ڪراچي ۾ ڪجهه به نه ڪيو آهي، رڳو ڳالهيون ڪيون پيون وڃن، ڪم پيپلز پارٽي ڪيو آهي.